نرڙ اٿئي مٿو اٿئي؟ بس مٿو به اهو آ نرڙ به اهو آ ڇا ڪيان. پنجن هزارن جو فيشل ٿئي ها سڄي ڪراچي ڇڏي ڪري صرف تنهنجي ڪري ايندو آهيان هن پارلر تي. ته پوء مان به ته سڄي ڪراچي ڇڏي ڪري توکي ئي پنجن هزارن جو ڪندي آهيان فيشل. ها ها اها حقيقت آ ها. پر ٻڌ هن دفعي نه مون کي ٽپ ڏجانء هزار رپيو وڌيڪ. اڙي سائين مان سڄو سارو تنهنجو آ سڄو سارو. جهٽ اهو کيرا ٻيرا اکين تي رک. ها ها. الله هيڏا ماڻهو هجن نه پرين پيارا. اسان مرد ڪندا آهن نه فشل آنڊا سڙندا آهن سهڻا ماڻهو ڪرن ٿا نه پيو فشل ٿين هاء هاء. تڏهن ته مان صرف تنهنجو ئي فيشل ڪندي آهيان. الله سائين الله. مردن ۾ تون ئي ته هڪڙو آن. اچي هي کاء. ايڏو خيال ڇو ٿي رکي يقين ڪري منهنجي گهر واري به خيال نه رکندي آهي پاڙ پٽي مون کي ته وڻندي ئي ناهي اها آهي به ڪني نه نڀاڳي چنڊي ڳالهائڻ ته ڏسيس ڄڻ دول ڦاٽل. ٿلهي آ پهريون بابا ايمان سان الائي سمارٽ هئي هاڻي چانورن جي ماني کائي ٿي مون کي وڻي ئي نه ٿي هاڻي بس ڦاٿا آهيون يقين ڪري ڪاڏي وڃان. مان توکي سنهڙي نظر ايندي آهيان. تون ته اڙي ته پوري ڪراچيء ۾ الله حياتي ڏئي تو جهڙي نه ٿيندي نه هوندي نه پيدا ٿيندي. ان خوشيء ۾ هزار رپيو وڌائجانء منهنجي ٽپ جو. فشل ٿئي ڀاء سڄو پارلر تنهنجو آ بس. نه نه ان دفعي نه مونکي شاپنگ ڪرڻي آ پليز. ها سائين حڪم آ تنهنجو. ٺيڪ آ نه. ها. ۽ هن دفعي نه مونکي آئس ڪريم کارائجانء. اوهو ۽ مان نه بروسٽ به کائيندم گڏ ۾. الله الله سائين ايڏو خوبصورت مون کي ڇو ڪئي الله. اهو ته بس منهنجو پيار آ نه ته تون خوبصورت الله آن. ڪيڏيون ڇوڪريون مون تي مرن ٿيون ڪيڏيون مرن ٿيون مان ڪاٿي پاڻ کي لڪايان. تنهنجي لاء مان نه هڪڙي کڏ کوٽرائي آ قبرستان جي ڀرسان. بس مون کي تون پنهنجي دل ۾ ۾ لڪائي ڇڏ يقين ڪري نه ته مون کي ماڻهو اغوا ڪري کڻي ويندئي. تڏهن ته مان قبرستان جي ڀرسان کڏ کوٽرائي آ تنهنجي لاء ته اتي وڃي لڪجانء. ٺيڪ آ نه. مائنڊ ته نٿو ڪرين نه مان تنهنجي مان ٻڏي مران جيڪڏهن مان تنهنجي مائنڊ ڪيان سوڙهن ماڻهن جو مائنڊ ڪبي آ. هاڻي اڄ ٻڌاء هن دفعي مونکي ايڪسٽرا ٽپ ڪيتري ڏيندين؟ بابا مان سڄو سارو تنهنجو آ يقين ڪري هي ڪار جي چاٻي به اڄ تنهنجي ڪري دوست کان ورتي آ فيشل ڪرائي توکي اڄ باقاعدي شاپنگ به ڪرائيندم بروسٽ مانيون آئس ڪريمون سڀ کارائيندومانء. پڪ؟ ها پڪ پڪ. شور لاڪ ڪر ديا جائي. مان کيرا پيا آهن قسم به نٿو کڻي سگهان نه نور جو. آء يقين ڪري بالڪ تنهنجو ڏاڍو ڀلو آ جي تون به ڏاڍي سهڻي آ يقين مان ڪاڏي به نه ويندو آهيان سڄو ملڪ ڇڏي تو وٽ ايندو آهيان سعديه تون منهنجي جان آ منهنجو پيار آ محبت آ يقين ڪري مون کي پنهنجي زال نه وڻندي آ الائي ڪيئن لڳندي آ. سعديه توکي منهنجي پيار جو قسم آ پليز ميڪ اپ لڳل آ هالي ٻه ٽي منٽ بيهه فيشل ڪر پو. سعديه توکي منهنجي پيار جو قسم آ نه ڪر الاء کيرا لهي ويندا اڙي ڇا ٿي ڪري کيرا لهي ويندا. يا شافي يا ڪافي يا شافي يا ڪاپي نه شافي پهچندئي نه ڪاپي صحيح چئي آهن وڏا ته هان ماء مري رکاڻ لاء ڌيء جو نالو ڏهي هي ٿي منهن ۾ توکي اها دانگي ملائڻي هئي ته تون ماکون اچي گهر ملائين ها نه هت پئسا ڇا جي لاء پيو خرچ ڪرين هاڻي هي منهن آ جيڪي فيشل ٿو ڪرائي فيشل ٿو ڪرائي مار ڪا پوي. منهنجي ڳالهه ته ٻڌ هي ڇو هي اسپيڊ ۾ نڪتي آ هروڀرو نه هي جيڪي مان هن کان جيڪو فيشل ڪرايو آ نه اهو ڇوڪري ناهي. نه هي قادر بخش مٺو آ ڇوڪري ناهي. هن مرداڻا هٿ اٿس. مرداڻا هٿ اٿس. نور محمد نالو اٿس. نور محمد ٺاهه ڪيترا ٺاهه ٺاهيندين ڪيڏا ڪوڙ پڪڙيا اٿمئي مان ها ڪيڏا ڪوڙ کپتا اٿمئي تو توکي مان ڇڏيندس لعنت ڪا پوئي دانگي جيڪا منهن تي گهمئي ها آخري غلطي جيڪا آخري غلطي باقي هن چٻري کي مان ڇڏيندس. هن کي هن کي نه چئو هن کي نه هن کي نه چئو اڙي ڪچو کائينديمانس ڪچو کائينديمانس نه ڇڏينديمانس. چوڏهن انجيڪشنون هڻڻ کان پوء تنهنجي زال مون کي چڪ وڌو آ. بيعزتي هن کي نه چئو بيعزتي. ٻڏي نه ٿو مرين ٻڏي ٻڏي نه ٿا مرين. هن کي نه اڙي اهڙا مان فيشل ڪندي. بابا ڪاڏي وڃان. اهڙا فيشل ڪندي هو. الاء مون کي ايڏو سهڻو ڇو ڪيو. سهڻو مان توکي گهٽو ڏيندس هاڻي نه ڇڏيندس. پنهنجي گهر وڃي پنهنجا مسئلا سالو ڪر منهنجا ڇا جاڙي مسئلا ڇا جا مسئلا تنهنجا ماڻهو هي ڊيوٽي پارلر مردن لاء کولي ڏي توکي موڪارو مر ڳالهائڻ جي تميز نه آهي ڊيوٽي پارلر بيوٽي پارلر ڪيو ماء گاڊ ماء گاڊ هيڏي جاهل عورت آهي هيء هيڏي ڙي هيڏي پادر منهين مان چوان ٿي سجائي ڇڏ don't call me پادر منهين I M حسين آرا گو حسين آرا مان پادر هڻي ٻوٿ ڀڳي مانس پادر جهان آرا ڇو آيو آ ور پنهنجي هن ڏائڻ ڪيون نڪر پنهنجي گهر. او ست ڪونهي تون ته آستي ڳالهاء. اڃا ست ڪو ويندو اڃا ست ڪو ويندو دانگي ملي هل هل هي منهن هٿ فيشل ٿو ڪرائي هلا تون گهر هلا هل چوان ٿي سڌو هن کي نه آڻ باقي مون کي جيئن سڌو ٿي چوان ٿي سڌو هن کي ڇڏي هن کي هن کي هن کي هن کي هن کي آئي آئي هن کي مون کي ٿا کائن.